ها ها هذا يا حجية تدخنين؟ يلا اشربيها اشربيها. وين؟ ها؟ ماي ماي. ايش تبغين انت؟ ماي والله جدك اكو هنا. فيه مويه، فيه. فيه مويه. انت من وين؟ انا اروح. انت من وين؟ من وين؟ ابي لك اكو هنا. انت منين جاية؟ انا من ديوانيه. من وين؟ من العراق. ديوانيه. العراق جاية انت؟ إيه، من العراق. عراقية؟ اي. وقابع الدخان هالمسجد يا حجه. هذا انا قلت انا حطيت الدجاج ما يدرون فيه. والله. سوي. وش الفائدة منه؟ بدال الخبز ما ابغى. تكيفين الراس يعني؟ راسي يطيب منها. يطيب من السجاره. اي. خلها تدخن يا اخي. اقول لك هاي اقضيها، شوف اقول لك هاي اقضيها وحطها بجسمك، ما حطها بالدار. يلا يلا. إيه. بس قوم قوم على مسجد الله. ها؟ هذا بيت الله تدخنين فيه. هذا اي مسجد يا حجي. انا هم علوية. ها؟ والله. ولا انت؟ ها؟ ما اعرف حجي. ما اعرف حجي. يا حجه. ها؟ انت ما لا، هذا مسجد الله، فهمتي؟ لا مسجد يصلون فيه الناس. قومي قومي عن مسجد الله، قوم. قومي يا الله عظام النار الحمراء.